شیروش شیرونا پا دنیا گرزی بیجارو کرولو کے مر نباد جوندن وینم پتیارو کے دا اتچہ تا بیلڈنگ دا پاس خوب کے خوار غریب تا پکر نکے پچوپڑو کے تر دا دول سعودیہ پروا دی نشتا دا اللہ ایرد نشتا پا مزغو کے اوزان جس کا دا اللہ بندگی اختیار کا گنے خوخ با دی ارزیر چی بگو سو کے او شراپونا و کباپونا کے کم بختا یو ذرا یاد نشتا پا لیمو کے او دا جنت پل خوش بیانی در نیر دی او دا دنیا گلونا گور پاس گو کے او اے نو شیر ازان پا خدا و رسول شک کا پدا شان شا چی حساب شلے ونو کے دنیا خود بدان روشی جن تا دا خطر جی او زن او شیر چپی کرو کم اقیران شم دا سویرات پول با کم یا مسافر دا دور ہو لی گن بے بجن